ایک باکس کہ پچ کو، ایشی کارے امپورٹ فرام کلیپ بورڈ نا۔ اگہ تگہ انگریزی ہنی کم کی صبر کنے تا آئی وصل بی۔ چا؟ ایشی آتکہ، ایشی 6، گوشاں 8 6 112 9 6 نا۔ ایشی کہ آتکہ۔ دیگہ ترا ادا ہچ بدل کنگی نہیں۔ اے درو وتی جاگہ ہیں نا۔ ایشی سرا اوکے کنے۔ اگہ مثلاً چارگی نہیں۔ پدا روے، چی گوشنتے؟ سائفونا۔ گندے سائفون در گپت، برو سائفونا۔ ایشی اے تئی سائفون ہے نا۔ سائفون آپشنانا چارے۔ پروکسی سیٹنگ روے۔ ایشیا بدل کنے۔ کاری ہمدا۔ پدا روے پشتا، پدا وی پی این سیٹنگ روے، ایشی ادا کلک کنے، پدا ہمے چے نامی نیکو باکس سرچ کنے۔ ایشی نا، ایشی سلیکٹ کن، ایشی سلیکٹ کو۔ دیگہ ایرانی بانکانا، منی کرا ایرانی بانک چیزی نہیں نا، ایشانا ہم ہنچو سلیکٹ کنے۔ یہ پہ برزا تو نام لکھے، آیاں وت کایاں۔ بس ایشی بند کنے۔ بند مکن، یہ ڈن بجن، جہلا بچا۔ تو یہ کہ چی کو، پد یہ ڈن ترا جنگ لوٹی، جہل جہل ہے۔ نیول تو ایشی نہ جتا ہمیشہ۔ منی ذہنا۔ بہرحال، ایشی کہ ادا چہ در آتکے، برو پیس فونا بجن استارت۔ Whether you're a small business تو ایشی کہ جت، ہنی ایشی وت لوٹی وصل بی نا۔ میں ادا اسٹاپ کنو کہ ادا چہ ادا ما وصل بیت نہ کنو۔ ایشی بلے وصل بیت، ایشی وصل بیت۔ ادا، بل چہ ادا وصل نہ بی۔ من خیال چہ ادا ما یہ ملک وصل نہ بی۔ تو نی صبر کن، وت وصل کن، میں ادا اسٹاپ کنو۔